बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामुअलैकुम। सुब्हानल्लाहि व बिहम्दिही अद्दा खल्किही व रिज़्वान नफ्सिही व ज़िनाता अर्शिही व मिदादा कलिमातिही। या हन्नानो या मन्नानो या हलल मुश्किलात रब्बी यस्सिर वला तुअस्सिर व तम्मिम बिल खैर। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका बिअन्ना लकल हम्द ला इलाहा इल्ला अंतल मन्नानो बदीउस समावाति वल अर्ज़ या ज़ल जलाली वल इकराम। या हय्यु या क़य्यूम। ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन क़दीर। वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। सुब्हानल्लाहि वल्हम्दुलिल्लाहि वला इलाहा इल्लल्लाहु वल्लाहु अकबर। या हय्यु या क़य्यूम बिरहमतिका अस्तगीस। सुब्हानल मलिकिल कुद्दूस रब्बिग़फिर वरहम व अंता खैरुर राहिमीन। रब्बिग़फिरली ज़ुनूबी इन्नहु ला यग़फ़िरुज़्ज़ुनूबा गैरुक। रब्बना ला तुआख़िज़ना इन नसीना औ अख़्तअना। सुब्हानल्लाहिल अज़ीम व बिहम्दिही। सुब्हानल्लाहि व बिहम्दिही अद्दा खल्किही व रिज़्वान नफ्सिही व ज़िनाता अर्शिही व मिदादा कलिमातिही। या वहाबो हबली मिन निअमतिद दुनिया वल आखिरह इन्नका अंतल वहाब। अल्लाहु लतीफ़ुन बिइबादिही यर्ज़ुक़ु मन यशाअ व हुवल कविय्युल अज़ीज़। या हय्यु या क़य्यूम। या हय्यु ला यमूतु या हय्यु ला इलाहा इल्ला अंता या ज़ल जलाली वल इकराम। या अरहमर राहिमीन। ला इलाहा इल्लल्लाहु रब्बुल अर्शिल अज़ीम। या रहीम या रहमान या जारल मुस्तजिरीन। या वलिय्यल मुअमिनीन। या साहिबा कुल्लि गरीब। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल हलीमुल करीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल अज़ीज़िल अलीम। ला इलाहा इल्लल्लाहु हुवर रज़्ज़ाक़ु या अल्लाह। ला इलाहा इल्ला अंता सुब्हानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन।
يا ذا الجلال والإكرام يا أرحم الراحمين. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. هو الله الخالق البارئ المصور، له الأسماء الحسنى، يسبح له ما في السماوات والأرض، وهو العزيز الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. ولا حول ولا قوة إلا بالله. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. يا حي يا قيوم برحمتك أستغيث. سبحان الملك القدوس رب اغفر وارحم وأنت خير الراحمين. رب اغفر لي ذنوبي إنه لا يغفر الذنوب غيرك. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. سبحان الله العظيم وبحمده. سبحان الله وبحمده عد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. يا وهاب هب لي من نعمة الدنيا والآخرة إنك أنت الوهاب. الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. يا حي يا قيوم يا حي لا يموت يا حي لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام يا أرحم الراحمين. لا إله إلا الله رب العرش العظيم. يا رحيم يا رحمن يا جار المستجيرين يا ولي المؤمنين يا صاحب كل غريب. لا إله إلا الله سبحان الحليم الكريم. لا إله إلا الله سبحان العزيز العليم. لا إله إلا الله هو الرزاق يا الله. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين.
يا ذا الجلال والإكرام يا أرحم الراحمين. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان الله وبحمده عد خلقه ورضوان نفسه وزنة عرشه ومداد كلماته. يا حنان يا منان يا هل المشكلات ربي يسر ولا تعسر وتمم بالخير. اللهم إني أسألك بأن لك الحمد لا إله إلا أنت المنان بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. ولا حول ولا قوة إلا بالله. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. يا حي يا قيوم برحمتك أستغيث. سبحان الملك القدوس رب اغفر وارحم وأنت خير الراحمين. رب اغفر لي ذنوبي إنه لا يغفر الذنوب غيرك. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. سبحان الله العظيم وبحمده. سبحان الله وبحمده عد خلقه ورضوان نفسه وزنة عرشه ومداد كلماته. يا وهاب هب لي من نعمة الدنيا والآخرة إنك أنت الوهاب. الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. يا حي يا قيوم يا حي لا يموت يا حي لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام يا أرحم الراحمين. لا إله إلا الله
رب العرش العظيم. يا رحيم يا رحمن، يا جار المستجيرين، يا ولي المؤمنين، يا صاحب كل غريب. لا إله إلا الله سبحان الحليم الكريم. لا إله إلا الله سبحان العزيز العنيم. لا إله إلا الله هو الرزاق يا الله. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. يا ذا الجلال والإكرام، يا أرحم الراحمين. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. هو الله الخالق البارئ المصور، له الأسماء الحسنى، يسبح له ما في السماوات والأرض، وهو العزيز الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. ولا حول ولا قوة إلا بالله. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. يا حي يا قيوم برحمتك أستغيث. سبحان الملك القدوس رب اغفر وارحم وأنت خير الراحمين. رب اغفر لي ذنوبي إنه لا يغفر الذنوب غيرك. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. سبحان الله العظيم وبحمده. سبحان الله وبحمده عد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. يا وهاب هب لي من نعمة الدنيا والآخرة إنك أنت الوهاب. الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. يا حي يا قيوم يا حي لا يموت يا حي لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام يا أرحم الراحمين. لا إله إلا الله
رب العرش العظيم. يا رحيم يا رحمن يا جار المستجيرين يا ولي المؤمنين يا صاحب كل غريب. لا إله إلا الله سبحان الحليم الكريم. لا إله إلا الله سبحان العزيز العليم. لا إله إلا الله هو الرزاق يا الله. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. يا ذا الجلال والإكرام يا أرحم الراحمين. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. جزاك الله خير.